تربت ءِ دمگ تجابان ءَ ناشناسیں سلاہ بندیں موٹر سائیکل سوار ءِ تیرگواری ءَ چہ مردمے بیران بیتگ۔ اے درگت ءَ پولیس ءِ گوشگ اِنت کہ تیرگواری ءَ چہ بیران بوتگیں مردم ءِ پجار دولت خان ولد بدل ءِ نام ءَ چہ بیتگ۔ پاکستان ءَ رمضان المبارک ءِ نوک گندگ بیتگ۔ باندا بروز جمعرات 19 فروری سال 2026 ءَ یکم رمضان 1447 ہجری ءِ بندات بیت۔ پاکستان رویت ہلال کمیٹی ءِ جارانک ءِ ردا تیوگیں ملک ءَ ماہ رمضان المبارک ءِ آمد ءِ تصدیق کنگ بیتگ۔ وزیر داخلہ سندھ ضیاء لنجار ءَ گوشتگ کہ ماہ رمضان ءِ نیام ءَ تیوگیں صوبہ ءَ فول پروف سیکیورٹی انتظامات سدکی جوڑ کنگ باں، سئے عشرہاں ہاسیں اقدامات کنگ باں، مسیت، امام بارگاہ، مزار، درگاہ، تراویح اجتماع ءِ سخت نگرانی کنگ بیت، جبکہ افطار ءُ سحر ءِ وہد ءَ ساز جاہانی سرا گیشیں نفری تعینات کنگ ءِ کڈنی دیگ بوتگ۔ وزیر مملکت علی پرویز ملک ءَ گوشتگ، سحر ءُ افطار ءَ گیس ءُ لین ءِ لوڈ شیڈنگ نہ باں۔ بنجاہی دارالحکومت ءَ پریس کانفرنس کنان ءَ علی پرویز ملک ءَ گوشتگ، درستیں فیڈرز ءِ مانیٹرنگ ءِ واستہ جوانیں نظام فعال اِنت۔ مستونگ شہر ءِ ٹریفک نظام درگون درگانی، چوک ءُ چار راہانی ٹریفک جام بیگ مہلوک ءِ واستہ درد ءِ سر جوڑ بوتگ۔ ناجائز تجاوزات ءِ سبب ءَ مردین، زالبول، پیادگ سفر کنوک مردم جیڑہانی آماچ اَنت۔ اوستہ محمد ریلوے ٹرین سروس بندیگ ءَ 25 سال گوستگ، بلے انگت ءَ اے مہلوک ءِ آسراتی ءِ واستہ ہچ وڑیں گامگیج زیرگ نہ بیگ ءَ اِنت۔ ٹرین سروس ءِ بندش ءَ مہلوک پریشان ءُ تکانسر کتگ۔ بھاگ داں لمجی روڈ بھاگ ءَ بگر داں بڈ ءَ ناقابل سفر جوڑ بوتگ۔ بازیں جاہاں روڈ ءِ نام نشان نی۔ مزنیں کنڈانی سبب ءَ مہلوک جیڑہانی آماچ اِنت۔ تحصیل بھاگ ءَ گوں اے دگہ دمگاں ہمگرنچ کنوکیں دگ پرشت پروشی۔ ٹی20 ورلڈ کپ ءِ 35می میچ پاکستان نمبابیہ ءَ 102 رن ءَ چہ پروش داتگ ءُ سپر 8 مرحلہ ءِ واستہ کوالیفائی کتگ۔ پاکستان ٹاس ءَ سوبمند بوان ءَ پیسرا بیٹنگ کتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ پاکستان ہاکی فیڈریشن معاملہ ءَ بد انتظامی، میان استمانی سطح ءِ سرا ملک ءِ بدنامی ءِ نوٹس زرتگ ءُ فیڈریشن ءِ ہلاف فیصلہ کن کاروائی ءِ عندیہ داتگ۔